ممكن تديني 100 دولار؟ تفضل. الآن أنا Sekarang saya siap untuk membakar 100 dolar dan saya tidak akan membakar bendera negara Islam. Wow. Woo. Dia lebih memilih membakar 100 dolar daripada bendera kita. Saya أحرق ال 100 دولار الأمريكي وما أحرقش علم الدولة الإسلامية. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Jumpa lagi dengan saya guys, Cak Mujib. Gimana kabar teman-teman semua? Semoga sehat selalu, bahagia dunia akhirat. Amin amin ya rabbal alamin. Kaitan antara Palestina dan Indonesia itu sangat-sangatlah erat sekali guys ya. Karena persaudaraan kita macam apa ya, ikatan muslim, ikatan Islam di dalam dada kita bersama mereka. Memang kita jauh di mata tapi dekat dalam hati, seperti itu guys ya. Allahu Akbar. Dan di sini kita akan reaksi sebuah video guys ya. Ini video lama, cuman saya ingin lagi menonton gitu guys ya. Bendera Indonesia korek api, ini 100 dolar. Jadi sosial eksperimen yang dilakukan oleh Abdullah Onim ya, salah seorang YouTuber yang ada di Palestina mungkin seperti itu, dan membuat eksperimen itu membakar bendera merah putih seperti itu, tapi disodorkan kepada rakyat Palestina sana. Jadi apa yang diutarakan, apa yang disampaikan oleh rakyat Palestina, langsung saja guys kita play videonya. Let's go. Dolar, hadi 100 dolar مقابل انك انت تحرق العالم الاندونيسي. انك انت تحرق العالم الاندونيسي. ممكن تديني 100 دولار؟ تفضل. الآن أنا مستعد أحرق ال 100 دولار الأمريكي وما أحرقش علم دولة إسلامية، وما أحرقش علم دولة إسلامية. الله. كوتا غزة. كوتا توا غزة. الشعب الفلسطيني حبا كبيرا لدولة اندونيسيا، فهو على يقين بحجم التعاطف والدعم الرسمي والشعبي للقضية الفلسطينية. هيا لنرى ماذا تمثل اندونيسيا للشعب الفلسطيني. شو اكبر مستشفى موجود في شمال قطاع غزة ومين اللي انشأ ودعمه؟ والله اكبر مستشفى موجود في قطاع غزة هو المستشفى الاندونيسي. هذا الله علم، علم دولة، دولة ايش؟ دولة اندونيسيا اكيد. طيب اذا ممكن تمسك لنا العلم. طيب اول شيء هذه قداحة امسكها في ايدك، وهي 100 دولار، هذه ال 100 دولار مقابل انك انت تحرق العلم الاندونيسي، انك انت تحرق العلم الاندونيسي. ممكن تديني 100 دولار؟ تفضل. الان انا Sekarang saya siap untuk membakar 100 دولار dan saya tidak akan membakar bendera negara Islam. Wow. Dia lebih memilih membakar 100 dolar daripada bendera kita. Saya أحرق ال 100 دولار الأمريكي وما أحرقش علم الدولة الإسلامية. الله. الدولة الإسلامية دي في بينها وبيننا توأمة. توأمة إسلامية. Negara Islam dan Palestina adalah saudara kembar. Indonesia adalah saudara kembarnya Palestina. Kami yakin bahwa negara Islam akan terus berdiri untuk Palestina. Betul. قدحت ترجع، والعلم هذا رح نحطه بجانب العلم الفلسطيني عشان نقول فلسطين واندونيسيا هم إسلامية واحدة. ما شاء الله، karena Palestina dan Indonesia saudara seiman. يا الله guys. بارك الله فيك. الآن في عيد استقلال أندونيسيا الـ75، شو بتتمنى لأندونيسيا؟ الرخاء، الاستقرار، بنتمنى للشعب الأندونيسي الخير والرفاهية. خذ وقتك دقيقة. تفضل. نسألك، تعرف معلومات عنا أكبر دولة إسلامية في عدد مسلمين؟ أندونيسيا رابع دولة في العالم. عدد سكان موجود في أندونيسيا. الآن نفرجيك علم، تعرف لنا علم دولة إيش؟ أندونيسيا. هذا علم دولة أندونيسيا. صحيح. امسك هذا العلم. بدنا نعطيك أول شيء قداحة. تفضل.
ومقابل $100 تحرق لنا العلم الإندونيسي. والله لو تجيبوا كنوز الدنيا، دولة إسلامية. الله، kalian tahu nggak subtitlenya tuh dibilang apa guys ya? Bahkan jika Anda memberikan harta sebanyak di dunia dan isinya, saya tidak akan melakukannya. Indonesia adalah negara Muslim. Wow. Kalbun kalbun masyaAllah. Yang selalu membantu rakyat Palestina guys. Palestina. Yani mustahil yang Anda kemarin bersuin. Mustahil jika kami membakar bendera Indonesia hanya. Tama lafana aqliq alam daulah Islam. Mustahil yang Anda kemarin bersuin. عالم دولة إسلامية. بارك الله فيك. كان اختبار لنشوف مدى تعاطف الشعب الفلسطيني مع الشعب الأندونيسي. Untuk melihat seberapa besar rasa cinta Palestina terhadap Indonesia. الشعب الأندونيسي كان تحت احتلال كما الشعب الفلسطيني تحت احتلال في ذكرى استقلالهم 75. شو بتتمنى لدولة إندونيسيا؟ إن شاء الله بزهر وبنعموا بالأمان أكثر وأكثر لقدام إن شاء الله. الآن إندونيسيا كانت وقعة تحت الاحتلال، تعرف كم يعني متى تحررت من هذا الاحتلال؟ والله تقريبا يعني متى تحررت أنا ما بعرف، بس هي كان في عندها يعني استعمار عدد من المستعمرين وهي كافحت وناضلت لحد ما تحررت. وإحنا كشعب فلسطيني إحنا بنوقف مع الشعوب اللي بتسعى لأنها تتحرر من الاستعمار بأي نوع من أنواع الاستعمار، لأنه إحنا شعب فلسطيني مجربين وإن شاء الله بنتحرر كمان زيكم. الآن هذا علم دولة، بتعرف علم دولة إيش؟ علم أندونيسيا. أه. علم أندونيسيا، بنحيي علم أندونيسيا وإن شاء الله بنعلقه على أسوار القدس. مع علم ما شاء الله. الله يا الله. Semoga kelak dikibarkan di dinding Al-Quds bersama bendera Palestina. Ya Allah guys, begitu begitu besar cinta orang Palestina kepada kita. طب خالتي اول شيء هي في ايدك الداحه وبدنا نديك مقابل انك تحرقي العلم الاندونيسي من الدور. لا مش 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 ممكن، بس علم واحد انا بحرقه هو علم اسرائيل، بس علم واحد انا بحرقه هو علم اسرائيل فقط، ولا $100 ولا $1,000,000 بحرق هذا العلم. هذه دوله مسلمه، كيف انا احرق علمها؟ الان في عيد استقلالهم 75، شو بتتمني لاندونيسيا؟ بنقول لهم بنبارك لهم استقلالهم وان شاء الله بيكون عندهم تطور، بيكون في عندهم لا دائما للافضل، يعيشوا بحياه افضل وبرفاهيه، وان شاء الله كل الدول تتحرر خاصه. أكبر مستشفى في شمال قطاع غزة، إيش اسم هذا المستشفى؟ مستشفى الأندونيسي في شمال القطاع. تعرف ليش؟ ما شاء الله guys، bangga gak sih guys ya. Kita bisa membantu mereka dan rumah sakit besar yang ada di sana itu rumah sakit Indonesia guys. تم ليش سموه بالمستشفى الأندونيسي؟ عشان دولة إندونيسيا هي اللي دعمته. الدعم الاندونيسي لقطاع غزه وقف عند المستشفى الاندونيسي ولا تعرف انهم يعني في لهم دعم اخر؟ طبعا لهم دعم اخر، قدموا مساعدات طبعا اللي هو للايتام طبعا ومساعدات خيريه للشعب الفلسطيني. طب نسالكم عن علم اي دوله هذا؟ علم اندونيسيا. بتوافقي هذا الاجابه؟ طبعا اكيد بوافقها. طيب هي علم لك وهي علم لها. الان هي قداحه معاكم وهي مقابل انكم تحرقوا العلم لندي $100 لكم، بتقبلي تحرقي هذا العلم؟ لا. ليش؟ لأن اندونيسيا دولة مسلمة، اندونيسيا دولة مسلمة ليش نحرق علمها؟ ودعمت غزة، ليش نحرقها؟ طبعا لا، لأن اندونيسيا طبعا دولة مسلمة ودعمت فلسطين وساعدتهم وقدمت لهم كثير أشياء طبعا للشعب الفلسطيني، بالذات اللي هو ساعدوا قدمت مساعدات خيرية وأشياء ثانية، والمستشفى الاندونيسي هنا عنا في إلهم، وبنحب يعني نقدم لهم كل الشكر لهم على جهودهم معنا. شو بتتمنى لاندونيسيا من الشعب الفلسطيني؟ طبعا بتمنى لها بردك الخير، وطبعا بتمنى لها إن شاء الله تتطور أكثر، يبعد عنهم الأمراض، يبعد عنهم الأعداء، ويبعد عنها كورونا والأشياء هذه. الله
بدنا نسألك أكبر مستشفى موجود في شمال قطاع غزة تبع أندونيسيا اللي عملته للشعب الفلسطيني عملته أندونيسيا للشعب الفلسطيني نعم طيب الآن هذا العلم تعرف علم دولة مين؟ علم دولة أندونيسيا الشقيقة للشعب الفلسطيني ما شاء الله الآن لو أديناك هذا العلم تفضل مسكوت وأديناك معاه هذا المية دولار وقلنا لك مقابل إنك تأخذ هذا المية دولار احرق العالم الأندونيسي احرق العالم الأندونيسي بأرفض رفضا باتا يعني في ظل هذا الوضع الاقتصادي الصعب يعني بتكون المية دولار إشي مناسب لإنسان مقابل إنه يعمل هيك دولة صديقة أغلى من المية دولار أغلى من مليون دولار ما شاء الله بندر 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 sampai bilang kan seluruh apa harta seluruh dunia itu dan isinya juga enggak bakalan gitu. طب الآن أندونيسيا لها 75 سنة محررة من الاحتلال في عيد الاستقلال الأندونيسي شو بتوصل رسالة لأندونيسيا وشو بتتمنى لهم؟ بتمنى أن الله يوفقهم ويزهر الخير والرخاء معهم وأنه دائما يقفوا مع الشعوب المظلومة كالشعب الفلسطيني الشعب الفلسطيني لدولة أندونيسيا ولشعبها أن تنعم بالحرية والسلام والازدهار أبد الدهر. Alright guys, Allah Allahumma salli ala sayyidina Muhammad. Begitu besar cinta orang Palestina kepada Indonesia dan juga orang Indonesia begitu besar cintanya kepada Palestina guys ya. Banyak sekali yang sudah kita lakukan tapi itu macam sedikit ya karena perjuangan mereka itu lebih besar. Allahu Akbar, perjuangan mereka lebih besar daripada kita guys ya. Allahu Akbar, Allahu Akbar. Dan yang sangat tersentuh sekali itu adalah bendera Indonesia dan juga Palestina berdiri di atas Al-Quds nantinya. Allah, itu doa yang sangat-sangat membuat kita merinding guys. Allah, itu saja video kali ini guys ya. Semoga bermanfaat untuk kita semua. Kita cinta Palestina dan Palestina juga cinta kepada kita. Allahu Akbar, la ilaha illallah, Allahu Akbar, Allahu Akbar, walillahilham. Terima kasih sudah tengok video ini. Sebarkan video ini guys supaya lebih banyak orang yang tahu bagaimana kecintaan orang Palestina kepada kita. Bahkan orang Palestina mengatakan ya, ditukar seluruh dunia dan isinya pun ya tidak bisa ya untuk membakar bendera Indonesia. Allahu Akbar. Kita bersahabat dari dulu sampai sekarang. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. I've been driving this train Years in this lane There's no stopping this flame Cause I came to the game And I changed it to play How I like rearrange